مهرباني آ. ڏهين بجي محفل موسيقي آ. صبح جو چئي بجي نڪاح. صبح جو چئي بجي ڪير هوندو؟ چار انڌا پنج پوڙها. وري اسان وٽ نڪاح ڪيئن پڙهندا آهن مولا؟ مون کي اهڙي ڪاوڙ ٿي اچي مولن تي. نڪاح ڪيئن پڙهندا؟ اڙي شاهد وڪيل پڇي آيا؟ اسين پڇي آيا. هاڻي ملو گهوٽ کي ڪن ۾. ڪن ۾ ٿا پڙهو ته پوء ووڻن ۾ وڃي پڙهو، هتي ڇو ٿا پڙهو؟ چوتيو ٿو ڪري ملا اسان کي. جيڪو ملا لڪي نڪاح پڙهي نه ڳيچيء کان وٺي ٻچو لڪا. نڪاح لڪي پڙهبو آهي ڪچو. اهڙي ٿي مون کي ڪاوڙ اچي پر مان ڇا ڪيان بس ڪاوڙ ۾ به بريڪ تي لت ڏيڻي آ. نبي سائين فرمايو بيٺي ڪاوڙ آئي آ ته ويهي رهو، ويٺي آئي آ ته سمهي پئو، اڃا نٿي ڇڏي ته پاڻي پيو. اڃا نٿي ڇڏي ته ٺوڪي تڙڪيو. اهو ڪاوڙ جو علاج ڇو ته ڪاوڙ آ باهه، باهه جو لڳي ته پوء خاص ڪري پيٽرول هاريندا. همراهه هڪڙي شادي ڪئي، اولاد نه پئي ٿئي، وري ٻي ڪئي، وري ٽين، وري چوٿين، هڻي ماين جو مدرسو کولي بيهي رهيو. هاڻي اولاد جڏهن رب ڏي، ماڻهوء جي وس ۾ ڪونهي. وڃي پيو هر تي، چئنين زالن کي چئي، مان وڃان ٿو هر تي، منهنجي ماني موڪلجو، ائين نه ته مران بک. هن وڃي هر ٻڌو، ماين پويان جهيڙي جو هر ٻڌو. شام جا ٽي ٿي ويا، ماني نه موڪليائونس. ايڏي ڪاوڙ آيس، ڍڳا اڳيان پاڻ پويان، چئي اڄ گهر پهچان. در تي پهتو، ڪوڏر پئي ڳن ۾ اٽڪي ڪري پيو ته رهندو ڪاوڙ وڌي ويس. هاڻي هڪ بک ٻيو ڌڪ. هڪڙي زال کي چئي تو ماني ڇو نه موڪلي؟ چئي هن ڇو نه موڪلي؟ چئي هل توکي طلاق. ٻيء کي چئي توکي طلاق. ٽئين کي چئي توکي طلاق. چوٿين کي چئي توکي طلاق. نڪر گهر مان. پاڙي جي مائيء ڀت تان ڪنڌ مٿي ڪري ادا خير گهر. گهر تو خالي ڪري. چئي بس ڪر ته توکي به نه طلاق ڏيان. طلاق جي جوڙي کي پاڙي واريء ڪڍو ڏوهه. ڪاوڙ. ست جو سبحان. جمعي جو ڏينهن آ.